بيار بادرا بيار بادرا او سارنا شراب جمان دا جيتنگا ہوں گا گڑنگا انا دنگا دارو جا بسان بسان صاحب دارو جمان دا جيتنگا ہوں گا گڑنگا کڑنگا ويسي بناري اپنے دل سے کیا اچھے کیا کیا کہا سب دنیا بنا سکتی ہے کڑا چوری ہے کوئی کوئی چوری تو نہیں کوئی چیز کی کر رہے شراب جبان دے کیتا ہوں گا بیار بارڈر تے ہاں او چیک کری جاندے او دے چڑھ کے اوتے بارڈر تے کیتیاں سدی سیوک کیتے نانک انت نایم آ ساری دارو دے نال بند کیتا ہوں گا گڈیاں او چنڈ تھے ناد بلود ਅਸਾਂ ਬੱਸਾਂ ਸ਼ਰਾਬ ਚ ਬੰਦ ਕੀਤਾ ਗਾਉਂਗਾ ਉਹ ਤਾਂ ਚੜ ਕੇ ਚੈੱਕ ਕਰੀ ਜਾਂਦੇ ਆ ਬਿਆਰ ਬਾਰਡਰ ਆ ਸਾਰੀਆਂ ਗੱਡੀਆਂ ਉਹ ਸ਼ਰਾਬ ਚ ਬੰਦ ਕੀਤਾ ਗਾਉਂਗਾ ਆ ਸਾਰੀਆਂ ਦਾਰੂ ਚ ਬੰਦ ਕੀਤਾ ਗਾਉਂਗਾ ਗੱਡੀਆਂ ਇਦੋਂ ਅੱਗੇ ਬਿਹਾਰ ਚੱਲ ਪਿਆ ਇਹ ਸਭ ਸ਼ਰਾਬ ਚ ਬੰਦ ਕੀਤਾ ਗਾਉਂਗਾ ਗੱਡੀਆਂ بیار بارڈر ایتھے ہن چاہ پین لگے اسیں چاہ پی کے تراں گے آ بیار دے کھوکھے آ تے بیار بارڈر آ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਮੂਵੀ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕਦੇ ਆਪ ਲੋਕ ਮੈਂ ਕਿਹਾ ਮੂਵੀ ਤਾਂ ਉਹੀ ਬਣੂਗੀ ਭਰਾ